ናብ ስልክኩም ማለት እዩ ዘይደለኽዎም ማስታወቂያ ወይ ኣድቨርታይዝ ናመፀ የሸግረኩም ዶ ካብከት ቪድዮ ኤዲት ጌርኩም እታ ቪድዮ ክትወርዱ ከለኹም ረጅም ወይ ከዓ ነዊሕ ማስታወቂያ ናተ ይርብሸኩም ዶ ዩቲብ ቪድዮ ናረኹም ናሃለዎም ኣብ መንጎ ማስታወቂያ ይኣትየኩም ዶ ኣብ ዝኾነ ይኹን ኮታስ ማለት እዩ ኣብ ስልክኩም ብዘይደለኽምዎ መንገዲ ባዕልቱ ስልክኩም ኣብ ስልክኩም ማስታወቂያ ወይ ከዓ ኣድቨርታይዝ ናመፀ ዘሸግረኩም እንተኮይኑ ከመይ ጌርኩም ሙሉእ ንሙሉእ ተዓፅይዎ ትኽእሉ ዝብል ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ ሰጋር ኣፕ ዩቲብ ቻናል ከመይ ኣለኹም ኣነ ሰላም ኣለኹም ኣነ ሰላም ዘለኹምዎ ሰላም ክትኾኑለይ እናተመንኹ ማለት እዩ ዘይገርም ቪድዮ ሒዘልኩም መፅእ ዘለኹ እታ ቪድዮ ላይክ ጀምርዋ ብድሕሪኡ ሳብስክራይብ ዘይገርኩም ኣጋይሽ ደሞ ሳብስክራይብ ብምግባር ናይ ኩሉ ግዜ ተኸታተልቲ ትኾኑ ከምዚኡ እውን ካልእን ዝገርም ቪድዮታት ንክበፅሐኩም ናይ ደወል ምልክት ኦን ብምግባር ሰዓቡና ሕዚ ቀጥታ ናብቲ ኣርእስትና ማለት እዩ ሕዚ በቐጥታ ላብ ስራሕና ኢና ክንሓልፍ ማለት እዩ ቅድሚ ላብ ስራሕና ምሕላፍና ሳብስክራይብ ምግባር ናይ ኩሉ ግዜ ቤተሰብ ኩኑ ላይክ ጌርኩም ደሞ ጀምርዋ ማለት እዩ ሕዚ ክልተ ዓይነት መንገዲ የኽርየኩም ኣድቨርታይዝ ንምጥፋእ ማለት እዩ ወይ በአማርኛ ደሞ ማስታወቂያ ንምጥፋእ ማለት እዩ ክልተ ዓይነት መንገዲ የኽርየኩም ናብቲ ናይ መጀመርያ ክንከድ ከለና ማለት እዩ ቀጥታ ላይት ኸድ መስልኩም setting تأتيو مالتيو خاو نا setting مساعدكم إنها بالعل زلا connection ستيل كم دي أجيكم تنخوا مالتيو connection زين مسناهم بقطع تحت لكم دمو مر connection للصحف إني أكون مالتي هم دي أجيكم تنخوا بدحريا عبدي مسناهم دمو تايتو مسجكم private DNS لبني أوزي كم دي أجيكم زيادة تنخوا كذي إن أقول ياهم عاوز يخصني حقيقي عاوز يخصني حقيقي سكون تحت جور لكم مسيركم برايفت دي ان اس بروفيدر منامن اللي تحت كله خمسة جيركم تنقوا مو عاوز تصحيف لصالحكم كالي نجر تطفوا خمسة جيركم كم تا أنا زياد صحيف لكم زلهم مالتيو صحيفكم سبيس كي جوركم منهم سبيس كتقوم يوركم مخنياتو إن دحر هذا خم أونت سبيس تقيم له أنا ذا شيفت الذي أنا أريوا حساس كوينا ذا سبيس كم دايجرم صفح واجن أريوا مالتيو ذا شيفت بال دميغاني أماتي سلازي كم دي أجيركم زي شيفت جوروا مالتي حدا من قد يزي كله لا سلكنا لي لا أتيو أدفرتايز لا أصولنا سيتينج يبهال مالتيو كاوزي وصا أيدمو بخالو أبليكيشن من لا أتينا جوجل سدلنا أبليكيشن بجوجل سدلنا أدفرتايزات على يوم نحقتهم نوع عدمو نوصل خمسين نامو أبع على أساتينكم زين هلنا مع تشارة ربكم تحتي جوجل ليل أوزي تأتو مالتيو جوجل ليل كم زيجركم ساعتكم دمو أوزي all service level إني أوزي كان بيجركم لهذه أتحلفوا بدحر إتحت لكم نشتي أوزي تهاي ليل مسكم عدس ليل نيو أوزي أمانتي هم بيجركم تنخوا أوزي عدس ليل مسنخان أوزي سالسته من مارسي موسى منا له مالتيو عدس privacy rest advertising ID delete advertising ID level مالتيو delete advertising ID level زي هم بيجركم تنخوا بمقدار advertising ID deleted يلني مالتي خاخذ الخية كم زي غيرنا لاستخاخل خلينا advertise جوجل لا يلأخلنا نيو تقلا لا سلكنا أي مثلا ني موكروا أو كومنت تريتهم صحفوا لي كالي حطوها لكم دمو تمام سلسلة كومنت صحفوا لي يموتهم